ناں تائی ساوا۔ اے جگہ نا ناں جناب والا، اے نہ آکھیا کہ کسا نا، میں اپنے کولوں تساں کی دسن لگے آں۔ یقین کرو، جتنا سفر کری کے آیا نا، اینڈ ہوئی جانا وے۔ جسلے اس خوبصورتی کی تساں تکنے ہو نا، انہاں دریاواں کی، تے دل خوش ہوئی جانا۔ اے کشمیر نے خوبصورت تکو جنگل، نظارے، پہاڑ۔ انشاءاللہ جی تکے نے بھائی عرفان ہوراں کی فین ہے، اتھا کتنے ملنے؟ انشاءاللہ جی تکے نے بھائی عرفان ہوراں کی فین ہے، اتھا کتنے ملنے؟ اور فیناں ذکر کیتا ہے کہ بھائی عرفان ہوراں کول پچھیا میں کس طرح پچھانے ہونے، اساں صرف پہاڑاں نی شہزادی تو پچھانے۔ اس کا مطلب ماڑا نہیں تو کیسا نام مشہور پہاڑاں نی شہزادی ہے۔ میں تو ایویں جناب والا ولاگر بنتے ہیں وہاں۔ بس اللہ نا کرم ہے نا جی۔ چلو، پہاڑاں نی شہزادی بھی تو ماڑی ہے نا کاسا۔ جی۔ ناں تائی ساوا۔ اے جگہ نا ناں جناب والا، اے نہ آکھیا کہ کسا نا، میں اپنے کولوں تساں کی دسن لگے آں۔ ہن آؤ، تے تساں کی ذرا دسنے آں پکوڑے سموسیاں نی اور دیسی ڈھابا دسنے آں، بہت ہی مزیدار قسم نا جناب۔ چاہ نا آرڈر اساں دتا ہوا پیور دیسی دودھا نی ڈبیاں نی چاہ جیڑی ہے نا، انہاں آکھیا لبسی تساں کی۔ آکھیا تے دیسی نے، لیکن میکی پتہ چلو ہلکا پھلکا ٹیسٹ ڈبیاں نا ہی ہونا ہے۔ بہرحال، پہاڑاں وچ ایسی گل کونی، ہر بندے تقریباً مجھاں رکھیاں نے۔ ہن تکنے آں چاہ آئی تے پھر مزہ آسی، لیکن ایک خوبصورت نظارہ ساڑے کشمیر نا، یقین کرو، جتنا سفر کری کے آیا نا، اینڈ ہوئی جانا وے۔ جسلے اس خوبصورتی کی تساں تکنے ہو نا، انہاں دریاواں کی، تے دل خوش ہوئی جانا۔ اے کشمیر نے خوبصورت تکو جنگل، نظارے، پہاڑ۔ اے دا پیور اصل قسم نے پکوڑے جیڑے نا، دیسی سٹائل نے پکوڑے۔ ادھر دیسی سٹائل نی چاہ بھی بنن لگی ہے، تکو ہاں۔ ہائے، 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 ہائے۔ اور ادھر دیسی سٹائل نا جناب والا ویو، اور ٹرک تکو کیڈے خوبصورت انداز وچ جائی رہیا جناب، کیا بات ہے۔ اللہ جی، تکو بہت خوبصورتی ہے اس علاقے نی۔ اے بڑا پیارا جہا علاقہ ہے اور ساڑا تے اے پہلا ہی سفر ہے اور اس علاقے چ، اور نال نال دریا نے ماشاءاللہ سوہنی آبادی بھی ہے۔ اور یہی جڑا دریا ہے ساڑے منگلا ڈیم وچ جائی تے بننا۔ ماشاءاللہ جی، لالا ہور چاہ بنانے پہ لگے ہوئے۔ تکنے آں جنہاں نی چاہ پینے آں، کتنی ٹیسٹ آندی ہے۔ تے نال جناب پکوڑے بھی بنے ہوئے نے۔ اور ماشاءاللہ بڑی خوبصورتی ہے جی، اے تکو ہاں۔ شاہ جی، کیا ناں ہے اس گراں نا؟ کیا ناں ہے اس جگہ نا؟ ساوا۔ اے ساوا ہے جی، پر ساوا ہی ہے جی۔ تکو ہاں۔ آخرکار فائنلی اساں پجی آیا جناب، بڑا ہی ہمت کری کے گنگا چوٹی دے بیس کیمپ پر۔ شدید قسم نی برف باری کی فیس کیتا، ہتھ بالکل فریز ہوئی گئے، لیکن آخرکار الحمدللہ اساں پجی آیا۔ سنو فال اپر تساں ہمارے، اساں ایک ولاگ بنایا۔ امید اسی کہ تساں پسند اسی۔ اگر ریکویسٹ ہے کہ جتنے بھی بھین بھرا ساڑے چینل اپر نئے ہو، چینل کی لازمی سبسکرائب کری نو، اور اگر فیس بک یوزر ہو تو ویڈیو شیئر کری نو۔ ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔